دروت و سلام، بلوچ راج ہر کجائے سلامت باتے و سبز و میزران باتے۔ منی مہروانیں چاروکاں، ما مروچی کسیں یک باز ارزشتداریں بنگپی ءِ نیمگا گپ کنگ لوٹاں۔ اور چشکہ شما سرپدے رمضان شریف ءِ نیکیں ماہ ایں۔ اور رمضان شریف ءِ نیکیں ماہ ءَ سرکار ءَ، بزاں بلوچستان ءِ سرکار ءَ پہ مفلسیں مردمانی واسطہ، نیزگاریں مردمانی واسطہ، گریبیں مردمانی واسطہ، جتائیں ڈسٹرکٹانی واسطہ بلاہیں کہ استیں کچ و کساسی ءَ راشن ءِ، کروڑاں روپئی ءِ راشن کہ استیں آئی ءِ اعلان کرتا اور باقاعدہ بلوچستان حکومت ءِ نیمگا چہ وزیر اعلیٰ بلوچستان ءِ نیمگا بلوچستان ءِ جتائیں دمگاں راشنانی ہما ٹرک کہ استیں آ روان دئیگ بوتگ انت و گیشتریں ڈسٹرکٹانی تہا راشن جوانیں رنگے ءَ بہر کنگ بوتا اور ہما گریب و نیزگاریں مردم کہ استیں آیانا راشن دئیگ بوتا تاکہ آ وتی رمضان شریف ءِ گڈی ہما روچ کہ استاں، آ گڈی روچاں جوانیں رنگے ءَ سحور کرت بکنن و جوانیں رنگے ءَ دبوج کرت بکنن۔ ہنچو کہ سوشل میڈیا ءَ مئے گندگا ایں کہ جتائیں دمگاں راشن بہر بوتگ انت و بازیں نیزگاریں مردمانا، بازیں مفلسیں مردمانا کہ استیں راشن رستا اور آیاں جوانیں رنگے ءَ وشی ءِ اظہار کرتا۔ منی مہروانیں چاروکاں، پنجگور کہ استیں بازیں معاملاتاں ہما بدقسمتیں ڈسٹرکٹ زانگ بی کہ پنجگور کہ استیں بہر کنگ بوتا۔ پنجگور بازیں گروپانی توکا بہر کنگ بوتا، پنجگور بازیں کہ استیں گروہانی توکا بہر کنگ بوتا۔ اور بژنی گپ اش انت کہ پنجگور ءِ ہما یک طبقہ ای ہستن کہ آ ہمک وقتا ہمک پارٹی کہ برسر اقتدار ءَ کیت ہیں، آ مردم کہ استیں یکیں گروپ ءِ مردم یا کہ یکیں گروہ ءِ مردم ہما پارٹی ءَ رینت و جوائن کننت و وتی واسطہ کہ استیں جتائیں مراعات کشاں۔ بلے پنجگور ءِ بازیں کہ استیں یک طبقہ ای ہستن کہ آ گوں ہچ سیاسی پارٹیاں آیانی سیادی نے، بلکیں آ مختلفیں پارٹی ءِ مردمانا الیکشن ءِ ٹائم ءَ ووٹ دیاں، لیکن آ کہ استیں چو آ اولی طبقہ ءِ مردمانی وڑا جہل و برز یا کہ سیاسی سروکانی کرا روگ و آیگ یا کہ آیانی چپلانی سرا کنگ یا کہ آیانی کرا چمچگیری کنگ، اے فن آیانی توکا نیست انت۔ اور پنجگور ءِ دگہ یک طبقہ ای ہستن کہ آ گوں ہچ پارٹی ءَ سیادی نہ داریت انت تو آ ہچ پارٹی ءَ را کہ استیں ووٹ و الیکشن ءَ سپورٹ ہم نہ کن، آ بغیر کہ استیں چہ وتی یکیں ووٹ ءِ کاسٹ کنگا۔ منی مہروانیں چاروک و شرپمندیں گوشداروکاں، ہنو چو کہ پنجگور ءَ چو ایدگہ ڈسٹرکٹانی وڑا چہ صوبائی حکومت ءِ نیمگا راشن ءِ کہ استیں یک بلاہیں کچ و کساسے پنجگور ءِ ہم ڈسٹرکٹ ءَ اہتگ و سر بوتا چار و پنچ روچیں۔ اور جتائیں کہ استیں ہما برسر اقتدار پارٹی ءِ ہما خاصیں مردم یا کہ خاصیں آیانی چمچہ تو گوشت کنے یا کہ ہما مردم کہ آ چمچہ ای زانت کرت کناں، آ مردمانی کہ استیں لوگا اور ہما مردم کہ آ ازگاریں مردماں، آ اگہ بلوٹاں آ وتی کہ استیں چہ مال دولت ءَ چہ پنجگور ءِ ہما گریبیں یا کہ مفلسیں یا کہ نیزگاریں لوگاں راشن سر کرت کناں، بلے بژنی گپ اش انت کہ پنجگور ءِ ہزارانی کچ و کساس ءَ ہما نیزگاریں مردم گوں سبزیں آپا وتی دپا بوجاں اور گوں سبزیں آپا یا کہ گوں سیاہیں چاہیا آ وتی کہ استیں سحور ءَ کہ استیں کناں، لیکن اے راشن کہ ہما مردمانی واسطہ کہ استیں دیم دیگ بوتگاں صوبائی حکومت ءِ نیمگا، آ مردم کہ استیں چہ اے راشن ءَ بالکل زبہر کنگ بوتگاں اور اے راشن ہما لوگاں سر کنگ بوتگاں یا کہ راشن ہما لوگاں سر کنگ بوگا آیاں۔ اے راشن ءِ سر کنگ ءِ ہما پراسس تنی وقتی کہ استیں سرجم و برجم ایں، بلے ڈسٹرکٹ ءِ توکا چشیں مردمے دست نہ کپی کہ آرا آ حقداریں مردمے بوتا اور آرا کہ استیں راشن رستا، تاکہ آ وتی یک و دو ساعت اور یک و دو بیل کہ استیں آیاں تیلانک دات کرت بکناں۔ چونکہ من شمارا گیشتر سرپدی دیاں کہ اے راشن ءِ پیکٹانی توکا، اشی ءِ توکا کہ استیں آرت، شکر، چائے پتی، دال اور دگہ کہ استیں وردنی سامان ہوار انت، بلے ہما مردم کہ آ دردمندیں مردماں، ہما مردم کہ آ نیزگاریں مردماں، ہما مردم کہ آئینی لوگانی توکا تا سالانی سال یا کہ ماہانی ماہ کہ استیں آس روک نبی، آ مردم ہنگتا تک چہ راشن کہ استیں ہما تقسیم کہ استیں چہ آئی ءَ چہ زبہراں۔ بلے من ادا گپے گوشگ لوٹاں کہ ہما مردم کہ آ وترا کہ استیں نیزگار پیش داراں اور سرکار ءِ نیمگا چہ اتکگیں راشناں اگاں وتی لوگا براں، گڑا اے رمضان شریف ءِ نیکیں ماہ ءَ اور رمضان شریف ءِ نیکیں روچاں اور خصوصاً کہ استیں لیلۃ القدر ءِ روچ، لیلۃ القدر ءِ شپ کہ ہستیں، ہما مردم کہ آ نیزگاریں مردماں، اگاں آ دستاں وتی چست بکناں اور ہما مردمانی کہ استیں خلاف ءَ اللہ تبارک و تعالیٰ ءِ کرا گواہی بدیاں کہ اللہ پاک، ما گریباں، ما نیزگاریں مردماں، مئے اگاں حق ہما مردماں جتا کہ آزگاریں مردماں، آ کہ استیں ہستومندیں مردماں، لیکن نیزگاریں مردمانی راشن ہمایانی لوگا شتگ و سر بوتا۔ اگاں اے مردم کہ استیں وتی دستاں چست بکناں، من گوشیں کہ اے مردمانی واسطہ ہچ پش نہ کپی۔ اور گوں ادے حکمراناں اور گوں ادے بادشاہاں اور ادے کہ استیں پنجگور ءِ ہما بادشاہ سلامت واجہ اسد صاحب کہ استیں چہ آئی ءَ دزبندی ایں کہ آ وترا مزنیں کہ استیں نیکوکاریں مردمے سرپد بی، آ وترا مزنیں کہ استیں گریبانی دردمندیں مردمے سرپد بی، بلے من اے گپا گوں بژنی گوشت کناں کہ آئی ءِ کہ استیں ہما حکومت ءِ نیمگا چہ دیم داتگیں ہما راشن کہ استیں ہما گساں سر بوگا آں کہ آ گسانی مردم کہ استیں لکھ پتی، کروڑ پتی آں، آ مردم کہ استیں شریں گاڑیانی سر سواراں، آ مردم شریں لوگانی توکا نشتا اور جہمننداں اور شریں زندے گوازینگا آں اور اے راشن کہ استیں ہما مردمانی لوگا سر بوگا آں۔ اور ہما مردم کہ آ گوں اسپیتیں آپا وتی دپا بوجاں اور ہما مردم کہ گوں اسپیتیں کہ استیں آپا آ وتی سحور کہ استیں دیما براں، گڑا اے مردمانی واسطہ چے بیتیں اور اے مردمانی دلا چے گوزی؟ تو ما یک رندے کہ استیں پدا گوں ادے حکومت ءَ، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ، چونکہ ڈپٹی کمشنر صاحب، اسسٹنٹ کمشنر صاحب، اور ایدگہ سرکار ءِ ایدگہ کہ استیں ہما مردم کہ استاں، آ جوانیں مردماں، خانوادہ مردماں، ضروری ایں کہ آ مطلب اش انت کہ ہر چیزا سیاسی بنیادانی سر تقسیم مکناں، بلکیں آ ہما مسکین و ہما غریب و ہما نادزرسیں مردم کہ آیانی دست ہچ رنگا نہ رسیتیں، اگہ اے رنگیں راشن اور اے وڑیں کہ استیں آسراتی ہما نیزگاریں مردمان اگہ دئیگ بہ بنتیں تو اشی ءِ وجہ چہ اللہ پاک چہ انچو خوش بی۔ اور اگاں اے مردمانا، اگاں نیزگاریں مردمانا اگاں راشن نہ رست تو الما اے دستا چست کناں اور ہمے دعایا لوٹاں کہ اے اللہ پاک، اما کہ نیزگاراں مارا اے آسراتی رسگا نیاں، ہما مردم کہ آزگاریں مردماں، آ وترا نیزگاریں مردم کہ استیں کننت و پیش داراں، تو آ اے دعایا الم کہ استیں کنگا بحق جانب باں کہ اے اللہ پاک، اے مردم کہ ازگاریں مردماں، اشانا چو مئے وڑا نیزگار بکن کہ اشاں مئے حقا را جتا۔ تو گوں دردمندی ءَ، گوں کہ استیں، گوں افسوس ءَ، اے گوں بژن ءَ اے گوشگ بیتیں کہ پنجگور ءَ سرکار ءِ ہما دیم داتگیں راشن ہما لوگاں سر بوگا ایں کہ آ ازگاریں مردماں، آ کروڑ پتی مردماں، آ ارب پتی مردماں۔ باید ہمش انت کہ اے وڑیں نیزگاریں مردمانا آ گیشا چہ گیش کہ استیں آیانی خیال دارگ بہ بیتیں اور اے راشن ہما لوگاں سر بہ باں اور گوں ہمے دانکاں من موکل بہ دئیت۔ اللہ ءِ باہوٹ۔